پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ اسلام آباد ءَ پریس کانفرنسے ءَ گوشتگ کہ مئے لانگ مارچ ءِ تیاری سرجم ایں، ما ہمے اکتوبر ءِ ماہ ءِ تہا وتی لانگ مارچ ءِ جار ءَ جنیں۔ زانگ بیت کہ پیسرگیں مزن وزیر ءَ لوٹ کتگ کہ اگاں گچین کاری ءِ جار جنگ نہ بوت گڑا ما وتی لانگ مارچ ءَ بندات کنیں۔ زانگ بیت کہ گوستگیں روچ ءَ ضمنی گچین کاری ءِ درگت ءَ این اے 237 ءَ پیپلز پارٹی ءِ سوبمند بوگ ءَ پد عمران خان ءِ گوشگ انت کہ ملیر ءِ گچین کاری ءِ درگت ءَ زور جنگ ءُ دعوی کنگ بوتگ، دانکہ دھاندلی بہ بیت ءُ گچین کاری ءِ ساپ ءُ شپاپیں مز در مئیت۔ اے درگت ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ لوٹ کتگ کہ اے حلقہ ءِ دوبر گچین کاری بہ بیت، دانکہ مارا ءُ مہلوک ءَ معلوم بہ بیت کہ بغیر دھاندلی ءَ کئے دیما کئیت۔ وش نیوز، اسلام آباد۔